جنهن جي ملڻ سان رٺل رب راضي ٿي پيو آهي. ٻين نبين جي امت ۾ ڪو هڪڙو گناهه ڪري ها، ان جي صورت مٽجي وڃي ها، ڪو باندر بڻجي وڃي ها ته ڪو رڇ بڻجي وڃي ها. ڪو هڪ گناهه ڪري ها، هڪ گناهه جي عيوض ۾ منهنجو رب ان جي صورت مٽائي ڇڏيندو هو. او نئين ديري وارؤ! توهان پنهنجي دل تي هٿ رکي ٻڌايو ته ڪيترا نه خطادار آهيو. تو اسان جو وار وار گناهن ۾ قيدي آ. رب صورت نه ٿو مٽي. هي لفظ وڻن ته رڙ ڪري سبحان الله. رب صورت نه ٿو مٽي. منهنجو رب ٿو چوي او نئين ديري وارؤ! اوهان جي خطائن کي ڏسان آيان مان مديني واري جي ادائن کي. سبحان الله. او نئين ديري وارؤ! ٻين نبين جا واقعات پڙهو رب جي دربار ۾. عرض ڪندا، منهنجا مولا! هي اسان جو حڪم نه ٿا مڃن، هنن کي غرق ڪرڻ فرما. الله جي نبي نوح عليه السلام به دعا گهري، رب لا تذر علي الارض من الڪافرين ديارا، منهنجا مولا! دنيا جي تختي تي هڪڙو ڪافر به نه ڇڏ سڀن کي تباهه ۽ غرق ڪرڻ فرما. رب الله جي نبي نوح جي چوڻ سان پوري دنيا ۾ پاڻي آندو جيڪي نوح نبي جي ٻيڙي ۾ چڙهيا اهي ئي بچيا. ٻين نبين جي امت ۾ ٻين نبين جي پيارا دوستو پيارا دوستو وقت ۾ انهن جو قانون آ اهي دعا گهرن انهن کي غرق ڪرائي ڇڏيندا ها پوء جنهن نبي تي ڪلمو پڙهيو ٿي ان نبي جو داستان ته پڙهه پيارا دوستو طائف جي ميدان ۾ منهنجو مصطفيٰ ڳلين مان گذر ڪري ڪافر مٿئون پٿرن جو وسڪار ڪرڻ منهنجي دلبر نبي جي جسم مان رت مبارڪ وهي اچي جتي رت سان ڀرجي وئي آ رب جا فرشتا لهي آيا او پرين هٿ کڻ ته انهن جو وار وار کان جدا ڪري ڇڏيون صرف زبان سان جو رب حڪم ڪيو آ غرق ڪري ڇڏينداسين انهن جون چڪيون پٽي آسمان جي طرف کڻي منڊيون هڻي ذرو ذري کان جدا ڪري ڇڏينداسين ته تو اسان جو رحمت وارو نبي ٿو چوي منهنجا مولا هنن جي مٿان عذاب نازل نه ڪجان اهي ڪلمو نه ٿا پڙهن مت هنن جي پوين کي مان دلبر نبي جي دامن نصيب ٿئي. اهو ٿڪيل نعرو نه کپي عشق وارو نعرو کپي. ٿورو آواز ڪڍ ڀيڄ دستگير جو نعرو ته اسٽيج وارا توهان به ڀيڄ دستگير جو نعرو. او منهنجي محبوب جا پروانؤ اهڙو رحمت وارو نبي مليو آ. سبحان الله. اڄوڪو ملو اٿي ان نبيء سان ٿو عداوت رکي. اڙي ملا جيڪڏهن منهنجو نبي نه ٿو وڻئي پوء ڪلمو ڇو پڙهيو ٿي ان کان پوء واڻيو چڱو هئين. منهنجي دلبر نبيء تي ڪلمو پڙهي چوين ٿو نبيء کي طاقت ناهي. چوين ٿو ته نبيء کي ڀت جي پريان خبر ناهي. حيف تنهنجي علم تي آ. قرآن پڙهي ڪري پوء به نبيء جو شان سڃاڻي نه سگهي. رب جو قرآن ۾ حضرت عيسيٰ جو ذڪر ٿو فرمائي، وانبئڪم بما تاڪلون وما تدخرون في بيوتڪم حضرت عيسيٰ نبي غيب ٻڌائيندو آ جيڪو گهرن جي اندر کائي ايندا آهيو يا رکي ايندا آهيو مان اهو به عيسيٰ توهان کي غيب ٻڌائيندو آهيان. او ملو قرآن پڙهي اڇي ڏاڙهي ڪري ڇڏيئين. قرآن سمجهه ۾ نه آيو تڏهن ته عاشق قلم کنيو. قرآن پڙهي ته برج نه ته چپ نه چور چٻ. ڊوڙي نئين ديري واري سڄي ٽرٻ ته به پير نه لهي منهنجي پير. تڪبير. نعرا هڻندا ڀيڄ ته اسان کي ڪاڏي ٻيا بک لڳي اٿو. هٿ مٿي، هٿ مٿي ڀائي، هٿ مٿي. لنگر جو تاثر آهي، هاڻي ته ڪجهه ٽيڪ ته ڏيو. لنگر آهي، گهٻرايو نه، ڏاڍا ڀيڄ دستگير جو نالو. اڄ تار مان ٻيڙو تريو، تنهنجي ڪري ڇا پلا، ڇا ڪرم وا سخي تنهنجي سخا. حبشي مگر مولا گهريو، منهنجا مٺا تنهنجي ڪري. حبشي مگر مولا گهريو، منهنجا مٺا تنهنجي ڪري. سڀ گڏجي چئو، اڄ تار مان تنهنجي ڪري. منهنجا دلبر نبي مڪي کي ڇڏي مديني ۾ آيا. مدينو يثرب سڏبو، بيمارن جو گهر سڏبو. جڏهن تو اسان جي دلبر نبي آمنه جي لال مديني واري سائين جا قدم لڳندا ويا، يثرب اهو بيمارين جو گهر جو دنيا جي اندر حڪيمن کان ماڻهو لاعلاج ٿي ويندا ها، اهڙيون اهڙيون بيماريون يثرب جي شهر مان اٿنديون. پر جڏهن تو اسان جي رحمت واري نبين جي سردار جا قدم يثرب ۾ لڳا، هاڻي بيمارن جو گهر نه سڏبو آ، تو اسان جي دلبر نبيء جو مدينو نور وارو شهر سڏبو آ. منهنجا مولا جيڪو دل کولي رڙ ڪري سبحان الله چوي، ان کي جلدي مديني جو ديدار. مدينو شفا وارو در ٿو سڏجي. او منهنجي پرينء جا پروانا، قربان وڃان منهنجي دلبر نبيء جي مقام تان. منهنجا دلبر نبي جڏهن مديني جي شهر ۾ آيا، واهه جو مديني وارن جا ڀاڳ ڀلا ٿيا. ادا جيڏي پاڻ پرين رهڻ جي لاء هلي اچي، واهه جو ان شهر جا شان نرالا ٿيا. اتون شان ڏس ته ان شهر جو شان ڪيترو نه اعليٰ آهي. دنيا جي اندر اهو واحد مدينو آ جو وڌ ۾ وڌ شاعرن جي شاعري منهنجي دلبر نبيء جي مديني جي شهر تي آهي. ڪنهن به شهر جي مٿان ايترا شعر ٺهيل ناهن جيئن منهنجي محبوب جي مديني تي شعر ٺهيل آهن. پوء ٻڌاء عاشقن جو ايترو مديني سان پيار آ، ٻڌاء مديني واري سائينء سان عاشقن جو ڪيترو نه پيار هوندو. جڏهن منهنجا دلبر نبي پيارا دوستو مديني ۾ آيا ته گهڻي کان گهڻا يهودي به اتي ها. منهنجي دلبر نبي تقريبن 2 سالن جي قريب منهنجا محبوب جڏهن مديني شريف ۾ رهيا، او منهنجي محبوب جا پروانو، تقريبن 2 سالن جو عرصو گذريو مديني ۾ ته يهودي چوڻ لڳا، هي ڪهڙو نبين جو سردار ٿو سڏائي؟ ته اسان آهي ته نبين جو سردار ٿو سڏائي، دين جي تبليغ ٿو ڪري، پر قبلو ته اسان وارو آ، بيت المقدس ڏي منهن ڪري نماز ٿو پڙهي، او ڪعبي ڏي، ڪعبو ته اسان وارو آ. الله اڪبر. اڃا انهن منهنجي دلبر نبيء جي لاء ائين چيو آ، منهنجي دلبر نبي مسجد قبلتين ۾ منهنجو دلبر نبي نماز پيو پڙهي. غالباً عصر جي نماز ٽي پهريء واري آ. منهنجي دلبر نبيء ٻه رڪعتون پاڻ فرمايون. هيڏانهن منافقن اهو چيو، منهنجي دلبر نبي نماز ۾ مٿي ڏسڻ فرمايو آ. مٿي ڏٺو منهنجو رب ٿو چئي ڀڄ جبريل ڀڄ، منهنجو پرين ڪجهه چوڻ ٿو چاهي. او جبريل غلاميء ۾ حاضر ٿيو، منهنجي محبوب کان طلب پڇا ڪيائين، منهنجو دلبر نبي ٿو فرمائي، او جبريل! منهنجي رب کي چئو ته مان مصطفيٰ کي پنهنجو ڪعبو.